بسم الله الرحمن الرحيم وإذا علم من آياتنا شيئا کلا چور سیدتا دایات نزمنا سپوها اتخذها هزوا نسی دلرا پټو گوانی اولئک دغ کسان لهم دلرا عذاب مہین عذاب دسپکون کے من ورائهم جہنم آخواد دین جہنم دے ولا یونی عنهم ما کسبو او پیدا بورن کی دی لراغا چکڑی دی دی شیئن سشے ولا متخذو من دون اللہ اولیاء او ناغا چنی ولی دی ما سوا د اللہ نمردگاران ولهم عذاب عظیم او دیل دی عذاب لوی هذا هدن دا قرآن دے سمون کے دلاری دے ہدایت دلاری دے جنت یا هذا هدن دا دے مکمل ہدایت والذین وکسان کفروا چی کفر کرده بی آیات ربهم آیاتونو در خپل باندې لهم دیلر عذاب من رجز علیم عذاب دے من رجز علیم دکرک جن عذاب دردناکنا اللہ الذی اللہ غزات سخر لکم البحر چتاوی کڑی تاسو لدریابونا لتجری الفلکو دید پارا چی چریگی کشتائی دا چی گرزی کشتائی فی پدی کی بی امرہی پا حکم دا اللہ ولتبتعو او دید پارا چولٹوئی تاسو من فضلی دا فضل دا اللہ نا ولعلکم تشکرون او دید پارا چی تاسو شکر باسی وسخر لکم او تابی کری تاسو لاما غصا فی السماواتی چی دی پاسمانونو کے وما فی الارض یواغا چی دی پزمکو کے جمیعان منو طول دی طرف دا اللہ نا ان فی ذالک یقینا پدی کے لآیات خامخا دلائل دی لقومی یتفکرون د پار دا قوم چی سوچ کئی قل وایا للذین آغا کسانو تا آمنو چی ایمان روڑ دے یا فرو للذین چی مخواڑی دا آغا کسانو نا لا یرجونا چی امید نساتی ایام اللہ دا ملاقات دا اللہ لیجزی قومن دی دا پارا چی بدلور کو منگا قوم تا بما کانو یکسبون بسبب داغی چی دی کولو من عاملا چاچ عملو کو صالحا نیکو فلی نفسی نو پایدے زان لدا ومن اساو چاچ بد عملو کو فعلیها نو سزاد دی پاغ باندی دا ثم الى ربکم بیا رب ستاسو تا ترجعون واپس بشی تاسو